بلوچ جنین سوتی۔ ڈاکٹر صابر بدل خان، ناپولی، اٹلی۔ دروت و درہبات گلیں اسحاق رحیم۔ تئی لک منت کہ تو منا حال دات کہ شما بلوچی جنین گشندہانی سرا یک پٹ و پولی تاکے در کنگ ءِ واہگدار ات۔ و اے درگتا شمئے واہگ انت کہ من ہم پہ شمئے اے تاکبندا چیزے نبشتہ بکناں و راہ بدیں۔ چہ درستاں پیسر باید اے بگوشیں کہ چہ اے حالا منا سک باز وشی رست و دل چہ گل و شادان بوت۔ دریگتیں کہ اے کار چہ مرچی ءَ 45 سال ساری، بزاں کہ 1970 و 80 ءِ دہک ءَ یا انگت پیشتر ءَ کنگ بوتیں کہ آ زمانگاں اے دگہ بلوچستان ءَ نزانیں مکران ءِ گیشتر شہراں جنین گشندہ و سوتی ہست اتنت کہ آہاں سوری دیواناں سوت جت و مہلوک مشکولی و شادان کت۔ بازیں جنین سوتی انچو نامدار بوتگ اتنت کہ آہاناں چہ دور دوریں میتگاں لوٹگ و برگ بوتگ اتنت۔ اے درگت ءَ بلوچستان ءِ تیابدپی شہراں بازیں نامداریں وشگٹیں و ساز و زیمل ءَ سرپد و بلدیں سوتی ہم است اتنت کہ آہاناں مکران ءِ دور و گستائیں شہر و میتگاں پہ سور و سانگانی سرا سوت جنی ءَ لوٹائینگ و برگ بوتگ ات۔ اے جنین گشندہاں گوں بلوچستان ءِ اے وہدی ئیں سازاں چو کہ بینجو و ڈہل و ڈکر انت، سورانی سرا سوت جتگ ات۔ چہ اشاں لہتینانی تہا جنینانی دیواناں سوت جتگ ات، بلے بازیناں مردینانی دیواناں ہم گوں سازاں سوت جتگ ات۔ اشاں کہ مردینانی دیواناں سوت جتگ ات، اشانی کسب و روزگار ہمیش ات۔ اشاناں واجہیں ہدا ءَ دل تاہیریں گٹ داتگ ات۔ و اے بزگ و ڈالچار کتگیں جنیں آدم امریکہ و یورپ ءَ ببوتین انت، تہ اشاناں گوں ونٹی ہیوسٹن، ٹینا ٹرنر وڑیں گشندہاں پلہ کنگ بوتگ ات۔ بلے چو کہ بلوچانی توکا سازندہ و گشندہ آ جاگہ دئیگ نہ بنت کہ آہانی حق انت۔ پہ ہمے واسطہ اے بزگیں بلوچ سوتی و گشندہ چاگرد ءِ ڈالچارتریں بہر زانگ بوتگ انت۔ چہ اے کسبی بزاں پروفیشنل جنین سوتی و گشندہاں ابید ہم دگہ یک جنین سوتیانی ٹولی بوتگ کہ آ گیشتر ہر میتگ ءَ بوتگ انت۔ اے ٹولی گیشتر میتگ ءِ لوڑیانی جنین آدم بوتگ اتنت کہ اشانی مردین آدماناں قدرت ءَ بلوچ ءِ زند ءِ دیما برگ ءِ مشین جوڑ کتگ انت۔ ہمے پیما اشانی زال ہم قدرت ءَ ایدگہ بود و کمال ءَ ابید وشیں گٹ و فطری ساز بلدی داتگ اتنت۔ چو کہ ہر میتگ ءِ یک لوڑی بزاں استکارے بوتگ کہ آ بلوچ زند ءِ مشین ءِ ٹیل و روگن دیوک بوتگ۔ چو کہ دہکاناناں کمیر، ننگار، کارچ، کاٹار، زہم، تپر و برد لوگانی دار ءِ دپی و دپیانی واسطہ زمزیل، کڑی و قبضہ۔ کنور و کار ءِ واسطہ لوئی، انسک و تندان، تینوک جوڑ کتگ و داتگ۔ چہ اے کسبی کاراں ابید کہ اشاں بلوچ ءِ زند پہ یک روچی ہم دیما نہ شتگ، اشانی دگہ مستریں کارے تو بگوش اے بوتگ کہ اشاناں بلوچ ءِ چک برتگ، بزاں کہ سنت کتگ و آناں مسلمان جوڑ کتگ۔ ہمے پیما سور بروکانی سرا ورگ و وردن ءِ جوڑ کنگ ءَ ابید سالونک ءِ سمبہینگ و آئرا سالونکی گدانی گورا دئیگ و پہ نوکیں زند ءَ تیار کنگ ہم ہمے لوڑیانی ذمہ ءَ بوتگ۔ لوڑیاں نہ تہنا سور و سانگانی سرا ڈہل و ڈونگ کتگ، مہلونک وشدل و شادان کتگ، آہاں نادراہی و مرگ ءِ وہدا ہم وتی وازدار یلہ نہ داتگ۔ پیشا کہ مردماناں دراجکشیں نادراہیاں گپتگ، میتگ ءِ مردین باز وہدا جنین ہم، چیا پیش ءِ وہدا میتگانی توکا موجری نہ بوتگ و جنین و مردین وت مہ وتا کس و عزیز بوتگ۔ نادراہ ءِ کرا اتکگ و شپ ءَ تاں دیرا نشتگ انت کہ نادراہ دلگوش بیت و تہنا وت گوں وتی لوگ ءِ مردماں منندیت و مناریت۔ گڑا اے پیمیں دیوانانی مشغول داروک گیشتر میتگ ءِ لوڑی بوتگ انت کہ آہاں ہر شپ اتکگ و کسہ جتگ و مہلوک مشغولی کتگ۔ لوڑیاں پہ اے پیمیں کاراں چہ مردماں زر و مال و داد و دئش نہ گپتگ۔ آہانی کمک 6 ماہ ءِ سرا فصل ءِ وہدا بوتگ کہ وازداراں وتی لوڑیاناں رسمی داتگ۔ بزاں لوڑی بلوچ زندمان ءِ ساہ بوتگ انت۔ بے لوڑی ءَ بلوچ ءِ زند یک گامے ہم دیما نہ شتگ، چیا کہ بے اوزاراں نہ مردیناں بوتگ و نہ بے لوہی، ہنسک و تندان و تینک و تاپگاں جنیناں بوتگ۔ انچو کہ مردین لوڑیاں بلوچ زندمان تیلانک داتگ و دیما برتگ، ہمے پیم لوڑیانی جنین ہم پہ بلوچ زند ء ناگزیر بوتگ انت۔ چہ جنین چک و مات بوگا بگر داں سور و سانگ و مرگ و میرانی ء درا لوڑی جنین ہر وہدا گون بوتگ انت و کارانی درستیں ڈبہ ہمانی سرا بوتگ۔ بانور ء سرگوپ و دلگوش داروک ہما بوتگ انت۔ سور ء واسطہ مردمانی لوٹوک ہما بوتگ انت و سور ء آؤکیں جنینانی ورگ دیما دیوک و لوئی و رزانانی شودوک و پدا بنی و ہمداناں رسینوک ہم ہما بوتگ انت۔ گیر آرگی انت کہ پیشا مردمانا لوگا بازیں رزان نہ بوتگ۔ پہ ہمے واسطہ وہدے کہ سور و برک بوتگ انت، گڑا مردماں میتگ ء تیوگیں لوگانی رزان آورتگ انت و دیوان ء را ورگ داتگ۔ سور کہ ہلاس بوتگ، گڑا پدا ہمے رزان برگ و یک یکا ہما بنی واہندانا رسینگ بوتگ انت۔ لوڑی جنین و مردیناں چکے پیداکی و سور برکانی سرا چیزے نہ چیزے زر و مال دیگ بوتگ۔ بلے وہدے کہ لوڑی ء وازدار ء لوگ ء مردمے بیران بوتگ، گڑا لوڑی مردم بوتگ انت کہ آئی ء وتارا رسینتگ، پرسی لوگ ء درستیں چلوپگی کار کتگ انت۔ البت آئی ء بیران بوتگیں مردم ء لوگ ء ہچ پیمیں زر و مال نہ لوٹتگ و دلمانگ ہم نہ بوتگ۔ اگاں بیران بوتگیں مردم ء جنینے بوتگ یا مردینے، گڑا لوڑی ء راہ داتگ انت۔ آ دگہ گپے، بلے پیشا گریبی و واری باز بوتگ۔ پہ ہمے واسطہ مرتگیں مردم ء کوہنگ ہم لوگ ء ایدگہ مردماں پوشتگ انت یا میتگ ء دگہ گریباناں داتگ انت۔ لوڑیانی سرا اے درستیں گپانی ادا دیما آرگ ء منی مول و مراد ہمیش ات کہ انچو کہ لوڑی مردین بلوچ ء زند و مرگ ء ہر گام ء سرا گون بوتگ انت۔ چو کہ ادا سوت و ساز ء گپ بوگا انت، پہ ہمے واسطہ بگوشاں کہ بلوچ ء سور و برک ہچ وہدا بے سوت و سازا نہ بوتگ۔ اگاں سور ء واہند گریبے بوتگ و زیاتیں وسے نہ بوتگ، گڑا آئی ء دگہ گشندہ و سازی نہ آورتگ، بلے میتگ ء لوڑی و آئی ء جنین الم موجود بوتگ انت۔ پیشا میتگانی ہمک لوڑی ڈولی بوتگ و ہمک لوڑی جنین سوتی بوتگ۔ چو سک کم بوتگ کہ مردین لوڑی ء ڈول جنگ نہ زانتگ، بلے بلوچ ء ناوانندگی ء نازانتی ء مئے گورا اے درستیں چیزانی بارہ ء ہچ پیمیں نبشتہی ریکارڈ نیست۔ ما ہما گپاں زاناں کہ ما وت دیستگ انت یا اشکتگ انت و ما کہ شتاں اے گپ و سرپدی ہم گوں مئے ہمراہی ء رونت و گار و بیگواہ بنت۔ چیا کہ گپ ہما پشت کپیت کہ تحریر ء بیایت۔ بلوچاں راست گوشتگ کہ دپ ء ہبر ء گوات بارت، بلے چو بگوشاں کہ دل ء ہبر ء ہم وہد کروجیت۔ لاطینی ء گوشنت کہ گپاناں بانزل پر بال کننت و آزمان ء رونت۔ اگاں گپاناں بال کنگ ء نیلگ لوٹ ئے، گڑا آہاں نبشتہ کن و پہریز۔ تاں حدے کہ جنین سوتی و گشندہانی گپ انت، منی نزوری و نزانتکاری ء منی گورا اے وہدی چوشیں خاصیں سرپدی و زانتکاری نیست کہ پہ شما شاتی بکنی۔ البت چیزے شور و صلاح پہ شما راہ دات کنی و واہگ بیت کہ شمئے نبشتہ کار منی ہمے جستانی پسہاں وتی نبشتہانی توکا دئیگ ء جہدا بکننت۔ اولی کار سوتی و گشندہاں نام، جاگہ، عمر و کہولی پژدر ء بارہ ء سرپدی انت کہ عمری چی انت، کجا نشتگ، کجا عمر ء سوت جنگ بنداتی کتگ، کس و عزیزانی توکا یکیں سوتی انت یا دگہ جنین یا مردین ہم سوت جتگ۔ خاندان ء دگہ مردم سوت جنت یا نہ، اگاں جننت گڑا کجام سازاں یا سازا جننت، کجام عمر ء ساز ء جنگی بندات کتگ و دگہ سرپدی۔ سوتی جنیناں تہنا جنینانی دیوان ء سوت جتگ یا مردینانی دیوان ء ہم سوت جتگ؟ دیوانانی توکا نندوکائی سوتی جتگ یا اوشتاتگ ء سوتی جتگ؟ گوں سازاں سوتی جتگ یا بے سازاں؟ اگاں گوں سازاں سوتی جتگ، گڑا گوں کجام سازاں؟ سازی مردین بوتگ انت یا جنین؟ بندات ء تہنا گوں ڈھول و ڈکراں سوتی جتگ یا گوں دگہ سازاں؟ سازی وتی کس و عزیز بوتگ انت یا درآمدیں سازیاں گوں ہم سوتی جتگ؟ تہنا وتی میتگ ء سور و برکاں سوتی جتگ یا دگہ میتگ و دمگانی مردماں ہم آئرا پہ سوت ء جنگ ء لوٹائینتگ؟ آ وہداں کہ آہاں سوت جتگ، باریں آہانی لاپ در اتکگ یا ناں؟ آہاں پہ زند ء روچانی تیلانک دئیگ ء دگہ کار و روزگار چو کہ گد دوچی کتگ؟ آ وہدا میتگ ء مردمانی رویہ گوں جنین سوتیاں چون بوتگ؟ آہاناں جہلش چارتگ یا پہ عزت و احترام میتگ ءِ مردماں آہاناں سوت جنگ ءِ سرا مکن کتگ، میتگ ءِ ملاہاں فتوا داتگ یا ناں؟ چونکہ آ زمانگاں میتگانی ملا وتی میتگ ءِ مردم بوتگ انت کہ چہ میتگ ءِ ملاہاں قرآن اش ونت و دربرتگ اش۔ آہانی باریں رویہ گوں سوتی و سازیاں چے بوتگ؟ سوتیاناں وتی لوگ ءِ مردیناں آہاناں سوت ءِ جنگ ءَ مکن کتگ یا ناں؟ آہاں اشرا پہ وتا عیبے زانتگ کہ آہانی لوگ ءِ جنین آدمی مردینانی دیوان ءَ سوت جنت یا ناں؟ 1980 ءِ دہک ءِ بندات ءَ گوں جنین سوتی کم کم ءَ گار و بیگواہ بوان بوتنت۔ کوہنیں سوتیاں دیوانانی توکا سوت ءِ جنگ بند کت و نوکیں سوتی ودی نہ بوتنت۔ ایشی ءِ سوب چی انت؟ آیا مالی وشحالی اتک و جنین سوتی پہ لاپ ءِ شوہاز ءَ سوت جنگ ءَ بے وس نہ بوتنت یا آہانی سرا چاگردی بندش اتک انت؟ چو کہ ملاہانی اثر بلوچ ءِ چاگرد ءِ سرا گیش بوت و چو کہ اے ملا دیوبند و دگہ دمگانی ونتگیں ملا اتنت کہ آہانی مذہبی تنگ نظری گیشتر و بازیں چیزانی سرا برداشت کمتر ات۔ آیا مستریں سوب ہمیش ات یا اش ات کہ نوں سور و سانگاں آہاناں لوٹائینوک کمتر اتنت و چو کہ ساز و سوت ءِ لوٹ ہلاس بوان بوت، ہمے پیما جنین سوتی ہم گار و بیگواہ بوان بوتنت۔ واہگ انت کہ ہمے سرحال ءِ سرا مئے یک بلوچ ورناہے پی ایچ ڈی بکنت و جوانیں پٹ و پولے بکنت۔ مرچاں بدبہتی ءَ مردم میتگی شاعرے زورنت و آئی سرا ہم پی ایچ ڈی کننت۔ بلے اے کہ پٹ پولی کارنت کہ چاگرد ءَ را جہانی زانت و سرپدی ءَ را دیما برنت، اے پیمیں درد سریں کاراں باید کہ مئے ورنا دست بجننت و بلوچی ساز و زیمل ءِ مڈی ءِ بارہ ءَ سرپدیاں چہ گار و بیگواہی ءَ برکیننت۔ اے ہبر بے ہیال کنگی نہ انت کہ زبان و لبزانک ءِ باندات گوں مرچی ءَ بندوک انت۔ گوں شمئے سر ءِ سلامتی ءَ کاروان ءِ دیمرئی ءِ واہگ و امیت ءَ کہ اے سرحالانی سرا شمئے نبشتہ کار دیمتر ءِ تاکبنداں ہم نبشتانک راہ دئینت۔ تاکبند سہ ماہی زیمر، تاک 7، سال تاک اکتوبر، نومبر، دسمبر 2024۔ History maker Balochi.